موگه کباب باشد و می باشد تو باشی. کباب باشد و می باشد تو باشی، صدا و سور و نی باشد تو باشی. بگیرم در بغل دمبوره و چنگ، صدایم مثل نی باشد تو باشی. بخوانم شعرهای عاشقانه، صدا در سور و لی باشد تو باشی. شاعر چی میگه؟ چیز میگه؟ خدا یار شما بینندای عزیز. موگه کباب د بله کوره، نخور گوشتای شوره. آقای سروری، یک دنه شعر بخوان که د دل نمانه غوره. موگه بله انگور اگر بوره اندختی، انگور کس مزه‌ش خراب موشه. انگور بیل مزه خود بیدیا. شاعر موگه نه؟ چیز موگه شاعر؟ موگه دلم از دود تنباکو سیایه، آخ شمو باور ندارید نی گوایه. شمو باور ندارید نی ره بشکن، تمام پرده‌های نی سیایه. Welcome to channel Sarwari and Jamila Hassani mortgage broker. بینندای عزیز، امو رقم خبر استین که مو د کمپینگ امده، قد جمیله حسنی مو سر خورده د چری فارم و اینا ره ما کسته دعوت کدوم. د یک جای کل مو امده برای کمپینگ بلده یک 5-6 روز و اینا خوشبختانه که از شار پرت تشریف آورده و امروز ما اینا ره کسته اینجی که میمان کدوم، د کو می‌خوایم کباب کنی و ای ره قد شمو شریک مونی که کباب ره اگه د کو آدم بیره، تا چند روز اگه بشه، فریج هم نداشته باشه، او ره چی رقم نگاه کنه که خراب نشنه. گوشت ره امو رقم دیده که زود خراب موشه، امو رقمه؟ امو طرح. از اول سلام مونم دا تمام بینندای چینل سروری و امو طرح چینل جمیله حسنی. انشالله که تمام شم جور تیار باشین و امی تر هالیدیز خو ره انجوای کنین دیگه. دوستا، یالی ام قنجغه آقای سروری امی گوشت کباب ره قراره که اخته کنی و آقای سروری نشان میده که اینا چطور اخته مونه و چطور اینا امی گوشت ره، یعنی دویم روزه که مو آمده د برنتنس بریج که اینا چطور اینا ره تا امروز ره نگاه کدن دیگه. همراه مو تا آخر ویدیو ره باشین. باشین. I am the chef, king of the chef. که تا یک سال رم گوشت از گیر شم خراب نشنه. ریسیپی کباب اختک دورم شمو ره یاد بدیم که منی 25 دقیقه یا 30 دقیقه کباب باید اخته شنه، اگه دیر شد ذایقه شی میره. بیننده باشین. دوستای عزیز، ای هم شد. چیز خیلی میگین، کاسه میگین نه؟ آن، کاسه. کاسه. خب، صبر، ما آستینا ره پس کده دوستا یک دفعه دست خو اوکش کنم، یعنی شکم ذره داشتک. خاتونو کم حساسه. د ای چیزا باید خیلی صاف سوتره کلیر باشه. کیش پاشه. هی، البته پاشه استرالیا خو د نامه نه؟ ای قدر چیم سفیده نه؟ تو بابیت پیشتر می‌گفت که پاشه استرالیا ره که قد چپلاق بل رویش دی بیله بل میشه نه؟ آره. Ready to go، یعنی که تیار باشیم مو بلده کباب اخته کدن. خب، جمیله حسنی، ای کسه امی مساله کباب دیگه نه؟ نام شی چیه؟ کدام مساله؟ تقریبا مو شان مساله استعمال نی. شان مساله ره. بس یک یک دنه بله ازی قدر گوشت پورته کنی. دوستا، برند شان است، تکه سیخ کباب است. از ای آقای سروری استفاده مونه، بله گوشت مینداخته. و نمکم طبق معمول دیگه، آره؟ شاعر چی میگه؟ چیز میگه؟ خدا یار شما بینندای عزیز. موگه کباب د بله کوره، نخور گوشتای شوره. آقای سروری، یک دنه شعر بخوان که د دل نمانه غوره. تو می ویدیوهای ضیای سلیمی ره توخ کدی گودنش ره؟ اره، یک چند دنه شی تر، پورم توخ نکدم راست. ما زیاد توخ منم. آقای سلیمی، جای تو خالی. آقای سلیمی که همیتر امو خانم شی که کوی می‌کرد که ما بیا، بعد این خنده هم کد، گای گای اور کش می‌کد نزدیک بیا نه. خیلی جالب بود. امی تر ویدیوهای خوب جور کد نه، مزه داد واقعا مرا، بینندای عزیز را مزه داد. نه، خیلی خوب شو. امی که خانم شی آمد، ویدیوهای ازنا یعنی کلا خیلی مختلف بود. آره، مختلف بود، آره. کانتنت نیو بود دیگه، ماشاءالله خیلی خوب شد. ویو هم گرفتک. آره دیگه. سلیمی هم کمی تا خنده می‌کد. آقای سلیمی، بیا بیا، دیوانه بنگ می‌زنه. آقای سلیمی، یک روز اگر تو خود اینجا آمدی بخیره، امو رقم که جمیله حسنی ر ما اینجا میمان کدم د ای کو، خود ترم بخیره، امرای ینگه خو ر اینجا میمانم دمی کو. بس باین بخیره، قد از مو یک چند شاو اینجی سپری کنین تا که یک جای با هم باشی. دوستا، امی رقم شاید بگین که آقای سروری، ای دیگرا اینجی ما کټه کټه قمندانا، برادر سرچاندا، کربلایا، حاجیا، ټیچرا، اینا رو چطور میمانن که جمیله حسنی رو میمان کده؟ خب، هر کس امو هم مسلکشان. دیده یک دنه ملا که مایه، زیادتر امو ملایو، امو عالمای دین کس اونا رو میمانه، یا یک دنه قمندان که مایه، زیادتر کسایی که در جبهه و ایسه اوسه تیر کده اونا میمانه. بس یک یوتیوبر که مایه، باید که یک یوتیوبر هی اونا رو میمان کنه تا که د ای شار از مو بایه، آدم باید اینا رو دست کم نگره که اینا تشویق شنه. اگر ما در شار اگو جای برم که اونجی یوتیوبره، اونا خوشحال قد از ما ملاو شنه، ما خوشحالیم که قد از اونا ملاو شنم. اگرچند در شار از مو یوتیوبر خیلی زیاده، رخشانه حمید است، صبا هاشم است. Unfortunately که مو تا بالا هیچ قد از اونا ایتر یک موقع نشده که یک ویدیو یک جای جور کنی، یا اونا نمی‌خوایه یا نمی‌فهمم چطور شده، نشده دیگه. امو رقم امروز ما گفتم که اینجی مو تمام یک جای ویدیو نی فامیلی هی جور کنی. خب، اگو کس شاید امی ویدیو رو توخ کنه، بگه آقای سروری، مار جایی که دخترو یا خاتونو یا تو خود خو موری اونجی قد ازو میشتونی. اینال در بک‌گراند که توخ کنی، مو اینجی بالای اگو 21 تا 20 و چند نفر رسته، دو سه نفر پشت کمره است. مردم خیلی غلط مایند مونه. ما اینال اگو جایی که یک دکان تبلیغات نم، قد از ما اگو دنه خانما اگسته، بس مردم او را قسم قسم کامنت مونه، لیکن خبر نداره که یک دفعه اگر مو منی سوشل میڈیا مایی، ذهن از مو قدر کلین، صاف سوتره که مو هر کس که ده قد از مو کار نه، مو اور مثل یک فیملی خیلی خیال منی. دویمی دیگه، اینجی پیشتر گپ ازی دود مود شد بلده جمیله حسنی، نگه که ما قد سروری ویدیو جور کدم، شعر نخوان نه، شاعر موگه نه. چیز موگه شاعر؟ موگه دلم از دود تنباکو سیایه، آخ شمو باور ندارید نی گوایه، شمو باور ندارید نی ره بشکن، تمام پرده‌های نی سیایه. مطلب گرفتی نه؟ دیوانه بنگ می‌زنه. خب دوستا، مو نه فریج داشتی نه یخچال. شمو اینالی ای گوشت چقدر یخ، تازه یخ زی وا شد نه؟ آن، بعضایش فول اینتر چسبیده بوده. آره. مو کسا د کمپینگ که رایی میشم، یک هفته پیش گوشت را می‌گیرم، داخل فریزر میلم که بسیار سخت یخ ده اوره. اینجی او د 3-4 روز بیله خبر میشه. مقصد ما د بله شم برف میلم، د تای شم گوشت د مابین شی میلم، تا 3-4 روز بیله خبر میشه که ما از منی فریزر برو برشدم. ای کسته دیر مره. کسایی که کاروین داره یا دیگه داره یا منی موتر شی فریج فیت استه، اینجی د ملبن دیگه او قدر مردم وقت کمپینگ هم نداره که یک دنه کاروان بخره، منیش فریج وغیره باشه که گوشتا ره ای قدر دیر نگاه کنه. از او خاطر ای گوشت بسیار دیر موره. بلده شم امروز اخته کنم که وقتی پخته کدم، اینال توخ نیاش یکتا برف دیده نه، بالکل برف است نه، یخ است. خب جمیله حسنی، که دیس از تو صاف، امزی آو پیاز بله ازی کم دانه در واز کو. آو پیاز رم ما که شبکه کدم بردم قد سیر و ادرک، خیلی کم کم شیو کو، اورم فریز کدم ما. اینالی تو بگی اندازه شی چقدر؟ ایش بس می‌خواست. یکی نه، آشپز کس دیس هیچ وقت نموشه. ما تازه ده آو ششتم، آو روان. خب، اینالی نیم نیم دنی دیگه مساله بلزی یک پورتیو کنم تا که امو یک مساله رو دو نیم کو، خب؟ نه، وازه، وازه، این ما دیستم کم. یپ. امو رفیقای از ما خبره، هر جای ما گلفز زدم، موگه آقای سروری کبات مزه نداد، نه؟ اینه کی عباس ازیا د سیدنی، افتخاری گنا، بسیار بچا د شیپرتن اونجا، اسد، مراد علی، اینا که ما کباب موکدم، بچا موگه سروری تو خیلی گلفز زدی مزه نمیده. چرا که آشپز کسته دیست شی یک تیست خاص داره. امو آدم مایم که دیست از ما بسیار هی خوب تیست داره. مطلب را بیگرین عزیزای دل که دیوانه بنگ می‌زنه. د جایی که ما دیگ پخته کدم یا برنج یا بریانی پخته کدم، مردم خو او ره خو نوش جان کده. ولی امو دیده که امو یوسف که ده منی فیلم یوسف زلیخا که یک جای در میه، امو مردما دیستا چک نه، از مر امو تر ناخونای که میلسه که بیخی آخری چرت چرت خو بر میشه از ناخونای شی. ای مزه یه ره بابگو. آقای سروری، امی کباب را چون که گفتینم که مو اینال تازه وازم کدی، ایتر برف زده بود. آره، آره. بس امی اینالی بلده کباب شی ایتر مزه شی فرق ننه، بخاطر او برف زده یا باز بری قوغ بیلی، او قدر د نظرم که شمو اخته کدم نمیلین، تایم شی قدر نیه، نه؟ ای ره بسیار خوب سوال کدی. خامخا گوشت که فریز شد، 19 و 20 تیست شی فرق مونه. خامخا بسیار کم. و یک چیز دیگه، اینی باکسترپ موگه، کسایی که ده اینجی زندگی نه خبره که باکسترپ یا ده پاکستان اندرکت موگه نه. ده افغانستان شاید مو نمنده، خبرم نیم که او چیز بوگه نه. اونجا که منده مو خالی نن تر، نن بوټه خورده. خدا شاهده که مو ده وشت که کباب چی رقم پخته میشه ده افغانستان نه. چیز مو غټ ده که مو بچه قمندان بدی. نه، نه، لالای. امی کباب، خلاصه امی اندرکت یا باکسترپ را از 25 دقیقه تا 40 دقیقه را از او گاتر باید اخته نکنه. اگر اخته کنه او ایتر لی میشه، گل مزه میده، چرا که امو خاصیت خو از دست میده. بله ازی هلکه روغن زیتون هم آدم دیه، کم چربک میشه. علی بھائی، یک روغن زیتون هم زون بیر، ایساق نه ده پاس کاروان اشتد. روغن زیتون اگه داشته شه، چرا که باکسترپ چربی نداره، بزی گوشت ازی بسیار انت نرم مزه‌دار مایه. منی ازی کس ام سیره، ام ادرگه، ام آو پیازه، خالی آو شیه. شفقه کده، از لاټه ململ بور کده، او رم فریز کده تا که خراب نشنه. اگر فریز نکنی بسیار زود خراب میشه. بس بری ازی رنگم انداختنی یا نه؟ چون بری گوشت چکن که است امو کم ذره رنگ انداختنی نه؟ جمیله حسنی، بله گوشت گوسفند باید رنگ انداز نکنی. ای رنگ خود ازی بسیار امیتر سرخه. جگری، رنگ بسیار خوبصورت است. دیگه او را اگر بله، موگه بله انگور اگر بوره انداختی، انگور کسته مزه شی خراب میشه. انگور بیل مزه خود بیدیا. ولی چیکن کسته دیده کو سفیده. از او خاطر او را امزو براده زعفران اندازی مو تا که او امو کلر ازو بسیار، غذای تر استه جمیله حسنی، ما خو آشپزم نه. غذا از خوردو پیش بسیار یک نمای خوب داشته شه، یک گارنش خوب داشته شه. پریزنتیشن شی خوب شی باشه. Of course. یعنی که وقتی مردم که مخوره اول چیم شی درو بیلگه، واو، چی خوب دیزاین کده، چی خوب منی پلیت اشته، چی خوب بیره، امزی یک طرف شی نوش جان کنه نه. اگر امو غذا را گلی لی بال ده منی قاب نه، مو یک کارگر درم، او که اگو دفعه کار شی مه سبزی ره بال که می‌زنه ده بلی گوشت نه، گیل ده قچار دی عمل ده، او را کم خراب مونه. و دویمی دیگه کسی که غذا را نوش جان نگه می‌خوای بسیار او خوب شی بخوره نه، امو آشپز که امو دم رقم جور نه، او ایتر نکنه تا که پیش او چمچه می‌زنه گو کس عادت دره او ره میکس مونه. امزی یک طرف شی ده پیار امو تر خورده بوره تا آخری را. مزه میده نه؟ نه، خوب گپ گفتین. اره. دیگه در بابت کباب تو چی قدر معلومات دری قد بیننده شریک کنی؟ آقای سروری، مو خودم د خانه همیشه خودم کباب اخته مونم، اما ای تر که شمو اختنین از مو کم ذره مختلف است. شمو می‌گیرین، چیز است، آو پیاز است، کنجغه سیر ادرک گفتین یک جای، پیازم فقط آو شی که شمو شفقه کدین نه؟ اما مو امو پیاز است، پیاز، گشنیز است، مرچ سبز، گشنیز، سیر و ادرک، اینا را جوسر مونی، بس بری شی میندازی. بس چیز مساله شم از مو فرق مونه. ما سه رقم مساله مینداختم. مساله امی برند شان است، ولی بهاری کباب است، چکن تکه و چکن تندوری است، یعنی سه رقم را ما مینداختم. بس آن دیگه کم ذره روغن زیتون مینداختم و اگر چکن باشد باکسترپس، مو بخاطر بچه خوش ندره، او قدر نمونی، فقط د میمانیای مو که باشد نه. بس عموما زیادتر مو ونگز که استه، چکن تای فلیٹ استه که مونی، بس بری ازنا کم ذره رنگ هم انداخت مونی. آره. رنگی سرخ شی نه، امی قد زعفران رنگ که ندنه، از او رنگ شی کم انداخت مونی، کم ذره رنگ پیدا کنه. واقعا. مقصد امی کباب کسته بلده میمانی و دیگه و دیگه یک غذای است که کمپلیت است. بعضی کسا قد ازی چاول پختنه، بعضی کسا قد ازی قورمه مونه، دیگه مونه. ما میگم لازم نیه، کباب خودش کمپلیت است. کباب را مو خودون مو که د میمانی مونی، اگر وقت چی داشتی چاولی ساده قنجغش دم مونم، اون مو چاولی ساده قنجغه کباب کی استه. اگر وقت چی نبود، ایمرجنسی والا فقط اینمی کباب خود کباب، اوکی، آره. او ای روغن زیتون جور شد شریف. اموج پاس امز گاډیا اینا پاس کاروان چیزا پخته مکد، آملیٹ. اموج تو اگر روغن زیتون بود امور بیر دان شی واز کنی. یم روغن زیتون یک خورده بلزی بسیار کم انداخت کنی تا که چرب شنه. خب، یالی هم میکس کنی را. آره. خب، جمیله حسنی، چطور شد امی ملبورن که آمدی، امی چکرار که زدی گرد گوشه، چطور ویکتوریا خوبه مردم شی یا زیادتر فین است د کجا، ویکتوریا یا پرث است؟ هیچ خبری نیم آقای سروری، بخاطر که از ما یوتیوب قدر دیر نموشه نه. یعنی یک چند ماه تازه موشه دیگه. او تر فین خبر نیم که از کجا هسته، اما ویکتوریا نفرای شی مو تر شخصا زیاد نمی‌شناسم. امی چندی از این دوستا هسته نه، دوستا خودم هم شناخته هسته. بله، بله. ولی ویکتوریا دیگه جایای دیدنش خیلی خوب خوب شی هسته. خیلی خوب خوب جایا داره، امی سرسبز زیاد. زیاد ریور، فریش هاو داره نه؟ آن، فریش آو داره. بس امی درختای شی هم نه، اینال چون که استرالیا تمام سرسبز است. بله. اما درختای ازی ایتر فول فریش است به نسبت WA که است. اینجا به خاطر که بارش زیاد موشه نه. بله. بس امسال که بارش هم زیاد شده، بس امی روڈایش که مایی واقعا امی درایو ازی مزه میده آدم را. خاکباد مکباد هم نداره نه؟ نه نه، خاکباد خو شکر الحمدلله د پورا استرالیا خاکباد خو نیسته. بس دیگه امی ویدر شی ایتا خوب فریش استه که همیشه خوشگواره، نمی داره نه. بس امی روڈای شی دیگه چیز که استه، گرد و بر جایای دیدنیش استه، خیلی خوب خوب شی استه، واقعا خوش مه آمد. این بعض اوقات آدم د اینجی یک شهر استه دیگه، شهر خیلی کته استه نه، به نسبت دیگه استیتای استرالیا خوش آدم مایه که امینجا آدم موو شنه. موو شنه. ولی مشکل استه که مو خودون مو آلریدی اونجی سیتل کاروبار و دیگه تا باین سیتل شنی وقت میلگه نه؟ آن، کم ذره بس تایم میلگه. استیت موو کدو قدر آسان نیه، یک سال 2 سال آدم طول می‌کشه تا که تو استیت موو مونی. بله. اونجا سیتل موشی نه. ولی خودم خوش مایه از این جای که مردمای شی شاد هستن. امی خودی منی امزی ویکتوریا که آدم داخل موشنه، فول امتر احساس خوشی مونه. خوشی مونه. یک چیز دیگه جمیله حسنی، شمو چطور یوتیوبینگ منی ازی رجوع کدین؟ چطور یوتیوبر شدین؟ چطور دی شوق و علاقه پیدا کدین؟ بخاطر که مردمی ایشیا، ما یک مردمی خود خو نمگم، زیادتر برادرای پشتون، پنجابی، باز کم خوبه مردم هزاره، مردم ازبکا، اینا خوش نداره که یک بانو یا یک فیمیلز د سوشل میڈیا بایه یا د تلویزیون بایه یا د موبایل بایه یا د یوتیوب، فیسبوک دیده شنه. شمو چطور آقای سروری، راست بگیم، ما دمزی سوشل میڈیا که استه خیلی سست بودم. یالی هم استم، یالی هم استم. ما امی اینستاگرامم که داشتم هیچ استفاده نموکدم. نه، مقصد د فامیلی یا شوهر تو دری چطور اجازه داد شمو را؟ یکی بودک از خاطر امزی بیزنس بروکری ما شدک که ما امی کاری بروکری را که شروع کدم، بس ایتر ادورتایزمنت خو موکدم، مگر آنلاین ادورتایزمنت د سوشل میڈیا نبودک نه. بس از ای برارای ما، یک برار ما که د پاکستان استه، بس اونا د منی سوشل میڈیا خیلی خوب استه، از خود خو امی چیزا داره، دکان IT دارن. بس د زی چیزا خیلی ماشاءالله قویه و بس او مره امی سجیشن ددک. حالا ما را د یونی دیگه کورس گرفته دم. آره. آن، می‌خواستم اور بخوانم. بس گفتک تو چرا نه امی بیزنس خور پیش ببر، امی کار خور یک سال دیگه تایم بدی، بور ادورتایزمنت کو د سوشل میڈیا. د یوتیوب می‌تنی، د فیسبوک استه، ویدیوها جور کو د هزارگی، زبان هزارگی مردم مفهمه. اینالی وقتی که مو یک کاغذ سر چاپ کده، نه که ما او کارا رم کده دم، بس مردم یعنی بعضا سواد نداره، اگر دره هم شوق نداره، نمی‌خوانه. یک کلان کلان نوشته که اونجا باشه، خیلی یک دو ورق، خور کی می‌خوانه؟ نمی‌خوانه نه. بس او کارا رم کدم مگر کار نداد از منه. بس بیار ما گفته تو د سوشل میدیا ادورتایز کو، د فیسبوک استه، فیسبوک پیج از خود ما است، از بیزنس ما. بس چیزا داشتم، گوگل پیج درم. بس گفته تو یوتیوب واز کنو، طریق یوتیوب تو می‌تنی انفارمیشن، معلوماتی بروکری بابت لون استه و امیتر بعضی خیلی چیزا است از این ویزا باب کی استه نه. ان ما خودم شخصا زیادتر کارا ر خودم منم. مو ویزا بلده یگو اپلیکیشن که اپلای نی، مو وکیل تا بال نگرفته. بله. بس گفت طریق ازی تو می‌تنی مردم را معلومات بیشتر بدی نه، ام بلده مردم خوب مشنه که تو معلومات میدی و ام اموتر مردم از تو هم خبر مشن. خب، خود تو که منی سوشل میدیا آمدی، ری‌اکشن شمو، ما خبرم خانوار خسور تو بسیار کلان فامیل است، یا ری‌اکشن مردم چطور بود؟ مردم یعنی که دری خوش بود یا بعضی کسا دیده پای ویدیو آدم میه گپای چرنگیات می‌زنه؟ این مردم زیاد دمیت چرنگیات میگه یا خوش است که اگرچه ما ویدیوهای سر تو کنم، ویدیوهای تو شوخ نیه. نه. ما زیادتر منی یوتیوب که ویدیو جور نم، انترتین منم، اونمو انترتین را مردم یک دیگه پهلو میده اورا. خبر نداره که آقای سروری انترتین میده، در نارمل لایف خو دیگه رقمه. ولی مرم بعضی کسا زنگ می‌زنه ده خانم، امی خوارخوانده شی که تو شوهر خو چکه اجازه میده که ای قنجقه مردما ویدیو جور کنه؟ یه وقتی ما میگم یک نفر شوی شی، فامیلی شی اجازه میده در سوشل میدیا مایه، او چی فرق داره؟ یه خو یک کار است، بیزنس تجاری. یوتیوب امروز کلانترین تجاری دنیا است که او نه گنده میشه، نه خراب میشه، نه اکسپایر میشه. تو اینی تایم انجوای خم کنو، پیسه خم بگر. نه، از طرف فامیلی وایز، جانب فامیل که بگیم، از ما هیچ کس گفته شی نظری بد نداشته. همیشه خودی شوهر ما که بوده، پشت ازی استاد بوده. از اول زندگی تا امی روز را، از درس خواندوی ما، از همه کار کدوی ما، قنجقه ما استاد بوده. Kebab is ready. دیگه ای کسه گوشت گوسفنش. خب، ماشاءالله. مگه کباب باشد و می باشد تو باشی. کباب باشد و می باشد تو باشی، صدا و سور و نی باشد تو باشی. بگیرم در بغل دنبوره و چنگ، صدایم مثل نی باشد تو باشی. بخوانم شعرهای عاشقانه، صدا در سور و لی باشد تو باشی. بیشکی. اگو چیز فهمیدی از این شعر؟ نه. ای در باب. خب دوستای عزیز، مو قد جمیله حسنی می کبابا ره درو جور کی درئی و کبابم رنگش خو بسیار خوب آمده نه؟ نه، رنگش خوب شده. اره، and اینا میمان است دیگه، اول اینا چیکن مخوره. And شمو میمانین، شمو اول ری تست کن، کم نظر بدین. مگه اول میمان تست کنه، از او بعد خونده خانه بخوره نه؟ خیلی سرخ است، کم تف کنم. یه، سرخ است. ولی لیم شی شده تقریبا دیگه، بسیار کم منده. بچه هر کس نان بگیره، ما سیخ یک دنه منی نان شی میلم. دیگه بهترین آمده، I think. Yeah. خوب شمده. خوب شمده. خیلی خوب شمده. آره، آره. نه، خیلی خوب شمده. ایشی ما آقای سروری گفتم که تلخ نکنه، به خاطر که بچه زیاد تلخ خورده نمی‌تونه. بس خوب امته درمیانه آمده، مزه شی هم خیلی خوشمزه آمده. دیگه از ای گوشت گوسفند کی استه، ایشی رنگ شی البته خیلی خوب شی معلوم میده. ما خودم شخصا گوشت گوسفند را خوش ندارم. دیگه خو خیره، اگر شدک باز از خاطر دل آقای سروری که این همه زحمت کشیده، یک مزه مونم. ما در بین کباب از تمام که خوش درم، یعنی گوسفند خوش درم. خو. ما بس خرو خوش ندارم قدر. نه، ما چیکن را زیادتر دوست دارم. آره. خب دوستا، قد از مو باشین تا که مو اول دفعه می بچای ریزر بیدی، اول کیدز بیدی، دیگه با ما باشین. د جگر شیم نفس دیوانه بنگ می‌زنه. بنگ می‌زنه.